ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے داراواھڻ میں خبر دیندا ہوں تے داراواھڻ برساں گوٹھ وا ٻرڙا میں سالياني شھداء اسلام کانفرنس تھی گذری ہے جے میں سندھ دے نالے وارن نعت خوانن عالمن شرکت کرے حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کربلا دے شہیدن کے خراج عقیدت پیش کیو ان موقع تے اہل سنت و جماعت دے صوبائی صدر علامہ علی شیر حیدری شہید دے برادر علامہ ثناء اللہ حیدری علامہ عبدالجبار حیدری کانفرنس کے خطاب کرتے چاہے تو محرم الحرام جو مہینوں مقدس شخصیتن جی شہادتن سا بھرل ہے ان مہینے جی پہری تاریخ تے مسلمان جی بے نمبر خلیفہ امیر المومنین سیدنا فاروق اعظم جی شہادت ہے تے 10 محرم الحرام تے نبی پاک صلی اللہ علیہ وسلم جن جے ڈوئٹے علی شیر خدا جے فرزند حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ سند ساتھن جی شہادت ہے یہ سب اساں جی اکھن جا نور ہیں مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com